حلافي بيرو قداي من أسي أيت حيش أوجادس استخبركم مداركتي أكلات مدايب زخبركنن عدماتنا ناب علاوي مخفتي وددر مهزون فتران مدايب كل تشحن 18 عام تمرت قعد حنا مزاهم نخن مهز نخن فتر نخن مرامر تطوح بايتا زفترولنا سماعاتنا نمذكر كلنا كاب زلنا ينتس حلنا نسبسب سماعاتنا نذكر عرفتي كم تيستجلس لو ما أنتي استراخبنا له علامة مدرخ مهزون فتران مدايب قدام يزور كلا يزور ودادير مشلامو زذكر يبز حلف كرمتي حزون تجراي فترتي نولدت أجمع مال اليوم أجم مفتحي زنادي جوجانوس لزلونا نعوم ودادير كان مشلام كاب مسكرم أتحزنا سالس يزور توادرتي نامزجونا تصنيحنا كاب لومي جميرو دما وددرو كجمر يوم نتوادرتي إنكو عدس بالكم النابلنا نمبسري استدالو حنبشتي أبزي تغريولنا لو نعوز قرصولنا دما ناي مداركتي أكلات مدايب ناي كبري قاشا حلافي بيرو قداي من آسي أي تحييس سواقادسن والناس راح فتسامي أي تتصفهم 4 أخم نازي أمتصلي كابا مامس فور مامس كاب محبر لمعات تقراي كابا تقراي تبي ناي كل تشحن 18 سنة عام تمرت وددر مهزون فتران مدايب لومي بعلي تجميرو له سالساي زور مهزون فتران تودادرو قعدس بلكم سناي ناي وددر عمت كونلكم سناي تمنيت نايو مهزو زركب اللخونتات ترديهم ناب محاوراوي لوطي قيركم كم ترينا نأمن ناي صواح تسفانا سب حدرا نايهم ناي سالساي زور كل تشحن 18 سنة عام تمرت مجمري لما أنتي تبصير له سناي نايود الدر عمت خانلكم نمني إيش أغني لنا ناي قعدهن متأخم الأخت أحلفهم ناي كبري قاشا نخصوا لنا والناس راح مكايدي مدايب أي تتسفهم في الصمنا مدرسة لنا استخبرك أتحجز واجرس حلا في بيرو قدام ناسي استخبركم عدمات عايش استخبركم نايزي برنامج زي مدارك تأكلات ويكع حاولكم نان اختصارحون نزخبر زي لهاكمنا استخبركم ناي سالسة عامت سالسة يزور كوران مهستي تورادرتي استخبركم بمسكوت تلفزيون تكتاتلنا أوش تعدين أبدا جنزل لكم تختاتلتي مدايب ويكع وددر مهزن فترات نقع لابز علت زي بخبري أوز حكم كوري فاتو يغني لي بشم تكالين بشم مدارك تأكلات تقرأي تلفزيون مامس فور مامسين محاور لمعات تقرأي كمسجني فاتو كبر له مسجان هؤلاء أزيلا زلمو عن تراخينا لنا بعلي هذا حلفو قدام عامت كلا عامت ناي مهستور الدر مهستي لحن تعبيت مسرتها ولو تخمس الخلو محاورة يكون محن تعدك عويل خلو سلامك عويل خلو تكنولوجي كلنا لنا نخل سرح فترة من أساس اللي وعديات تقرأي مالت زياتهم كيدو قعزة كقدام عامت لا كلا عامت لا خدنا صنيحنا كم زفلت بزحت وسيتات ونامز جبنا صنيحنا هذا دما أتي نجور لنا برنامج ناي سالسة عامت ناكل تشعن 10 شمونتين أمتى مرات بولس أطلب بحال تورا درتي مهستي سرح فترتي زوارا لور المدرخ اللاوي مخفتي سرعتنا نجبر لنا ما حزون لازم مهستنا سناي نيود الدرجيزة سناي صالح كخون اللي بنعتمناه نزل برنامج زي بمتحبر بعلاوي كان محزي أمونغو تلفزيون تجراين ساكسس ميديا نيتوركن اللي خلت عامت لأكل حابين على سرحنا صالحنا هنا زمادة بزي أما حورسنا للو تسأنا أما حورسنا للو لوتي أما حورسنا للو تزفى بزولس ألك سرح ولا قاضي تحلل عاري ساكسات تلفزيون تجران لا جبرنا تسرحنا بقولنا ودما بزحات مدارك تأكلاتنا أبز حلف قدم عامتن كلا عامتنون بسبونسرشيب بمتحجز لحجزكم نامس يخم
لما عمت جن فلي لبلا زي جمارة زي سالسين زور سالسة عمت زي كنا يكل تشهد 10 شمونتن فلي لبلا ساكسس ونفلي صرح كابل صرحه مس مدارك تأكلات سوت أمر خان رخبي مفصل أميو إذا كع بوانا نتلحد عمت ملو أو قلنا فاينانشاوي حزرت ويكعنا يجنزر حزرت كي جات أمترح كي خونس نقص علي عبيتنا يفند متلاشات غيرنا اتم زموص حسابات اتم فتراتات اتم مهزتات لا تكبر تغيرهم لا تكال تغيرهم لا اندستري تغيرهم حسابات لجاج حل سنتر وين كهلي بوانانت مدارك تاكلاتنا نايز عمت زي كبري كغبوم ندلي محبر لمعات تግራይን ማምስ ፎርማ መስይ ካዕነታነተን ክብር ለለ ምስጋና ሐውለይ ዝመድረኽ እዚ ከም ዝፍለጥ ዓበይቲ ውጽኢታት ካብ ትግራይ ሓሊፎም ፌደራል كفدرال حليفمون بأفريقيا درجة حنت قان السيتي أفتن بولس أتل بهلا مهست دك أنستيو بأفريقيا درجة توبتين كنا التشلمت له لفري مدابيو كازب مقصالون بزح لو تاتون كمسيو فلازم مدابزي دميقو عمبيو مسرت أو لو تل خمس أدمة كم زي منو المدارك تأكلتنا ممسؤمنا مسجنا نجرجن كعبوان النت سلفت أرى سلام هزوا كل على كله أدميت كل على الجبوة من قصة حلف النتون سلالو خانة بيرو ساينس تكنولوجي زوجك ساتف مسرت أو قديت على ነገር ግን ከዓ سلام هزو سلفترا كل على كله ساينسنا تكنولوجي قديت على وتنا ግን بعين حقتين لا خا اتي لغورو لاستواصون زل بحال يخوني سو منغستاو حلفنته بيرو ساينس تكنولوجي زون مسانا خوينو مس مدارك تاكلات كوينو كسرح عزل خونا بركته خجبر لحشه تسفى لحشه لوط الخمسه صاوعيته يقرب مالتي اذا حالف خا سلا سرح فتره تحسو كلخه سلا فترتسي سرح فتره تحسو كلخه بوانነት لملكته تيموتسن سرع عدن فتران وسانا يقدلوا مالتي سلازي كم من قستاو حلفنتون قديتها سلالله تيموتسن سرع عدن فترانون بوانا أن تهوزي تخرت هيو مستمزلوا مدارك تأكلاتنا مستم كالت زمزو مدارك تأكلاتنا مستاكسس مستلفين تقرأي كوينو المعين صحابين بزبالة تنكروا لك خد صاوعيته يغروا مالتي زيلا بوانا أن الدماء اعترفت الدرجتات من قستاو درجتات كانوا تكالاتون ولك تكالاتون مزمر يبزي لا سرحكم صراحكم لهم حزب نقص على حيرنا بمسرحنا لحشه تقراي بمحبر ايكونومي بسلامه بتكنولوجيا المعبت عدل مفتر ياو عاقمي فتر مالتي ما اذا مدرخ زي لك زجاجو حزون انا مجرشا مدارك تاكلاتنا بزح حاجه زي مصيخم تلفزيون تقراي ون زاير ساعات زي علاوي بيونانت سلل حجزنا مدارك تاكلاتنا ون اوز غونا خنخم سلل مصاخمنا لمسغنكو هذه بزغصل ياو وصيتاتو سراحتو كل نجار لا ترى نجار لا ترى إلسان حيو لغت على ون صاني حن يشتى برزنتيشن بزعات كالكلينا أيو نجار قلناتي أو زي أكبر عمو نايز على تزين أي كبر جاشاي زخنو أي تحاج سبا قادس حالة في بيروق دائما أسي مدرك اسمع لي ومن مدرك سني لي كما حضراتكم نيشتي قرورو يكوات أجمل لواي مسلني إذا مايك كحجزن أنت خوي نمبر كده مخلو ني مدايب مس مدايب بقول مدارك تأكلات كونكم تصرحوا زلهم تلفزيون تقراي ما مس فور ما مس محبر المعاد تقراي خم أول نوددر قربات كونكم مهزو حزكم زي وددر ناي مهزون فتران كجمر تصفى غيركم تصبي زلهم منسي انقو عبصحكم كبل يدلي انقو عبصحنا كلنا بمقصال مدايب يصرحوا وزلو سرح ناي حد تكال سرح يكون بهراوي اجندا ناي زي اجندا زي تግራይ كتلوت ندل انت خويننا بزي مهزو بزي فترة تغير عدي يلان قدن تحدش ولدو حزوه زمص حساب حزوه زمص فترة أتانا قدنا بوتا هبنا يو حجزنا نام مهر تغيرنا نام عداغان تزيوصينا يو من البات حخوني خيل تحزو مزمص مهزو حسابون خوني خيل تكنولوجي خوني خيل زي قدس استفلا لي عينت مهزو حزومكم مصيو نزو مهزو زي نزو فترة زي بوتا هبكا دقفكا ناب عدي لمعات أصواتو نام مقبار نام مهرتي انت بقعنا عدي تغير تبيهروين يغير مالك انت زي كوينو بزح جزء ناي مهزو سراحتي ناي تومكرو لووت سراحتي يقبر مو يرى امو يتفي
ዋና ይብሉ መዳይብ ጀሚሮም ዘለው ግን ፍሊዝ በለት እንታያ እንቱ ውሕድ እትምህዞ ዝረአሉ ናብ ውድድር ዝበቅዓሉ ብዳያኑ ተዳንዩ ይበቅዕዩ አይበቅዕን እዚ አጎዶለ ለካ እናተባሃለ ናብ ሃገር ውድድሩን ዝበቅዓሉ ኩነታት ንምፍጣር ባይታ ፈጢሮም አለው እዚ በጣም ያተመስግኖ እዚ ምሕሳቦም ካሊ ቢዝነስ እናሃለ ምንም ትርፍ አብዘይብሉ ለሚንካስ እንደገና ናፍጡ አገልግሎት ያተውዕሉ እዚ ግን ኣብ ጽባሕ ጦርነት ኮይኖም ወዲያው 2015 ዓመተ ምህረት እዚ ክጅምሩ ከለው ናባይ ውን መጽዮም በጣም ያድንቀ ተዓድስ ካብ ዝወደቀቶ ክትላዓል እንተ ኮይና ብትወለዶ ያትላዓል ትወለዶ ካሱቅ ኢሉ ሆይ ኮነን ኢሉ ከልዕሎ ዝኽእል እንቱ ውሕድ ዘለዎ ሓሳባት ዘለዎ ፈጠራታት ዘለዎ ክእለት ናብ ቅድሚ ተምጽኻ ቦታ ሂብካ ደግፍካ እንደገና ናብ ልምዓት ናብ ምህርቲ ዝውዕለሉ ኩነታት ክመጽእ እንተ ኮይኑ ትምህዞን ፈጠራን መጀመርያ ክወጸሎ ክረአሎ ክፍለጠሎ ምስተፈለጠ እዩ ናብ ዕዳጋ ዝወጽ ስለዚ እዙይ ምሕሳቦም ኣዝየ ዘንቆም ክሻዕ ሕዚ እውን ዝኸድዎ ክያዶ ቀሊል ኣይኮነን ብትግራይ ደረጃ ንሽልሞም ኣለና ኣብዚኣ ተሸሊሞም ጥራሕ የብቁዑን ኣብ ሃገር እውን ከይዶም ተሸለምት እዮም ኮይኖም እዙይ እንታይ የመላኽት ትሕዘምዎ ዘለዎ መንገዲ ናይ ለውጢ መንገዲ ምዃኑ ክልውጠና እውን ዝኽእል ምዃኑ መሰረት ንሕዝ ከም ዘለና ስር ንሰድድ ከም ዘለና መረጋገፂና እዩ ማለት እዩ ካባና ኣብ ጦርነት ዝነበረ መንእሰይ ኣብ ሓፃር ግዜ ውስጥ ናብ ፈጠራ ኣትዩ ኣብቲ ፈጠራ እውን ኣብ ሰላም ኣብ ዝነበሩ ከባቢታት ተወዳዲሩ ኣሸናፊ ኮይኑ ይምለስ ኣሎ ይሐጉሰና ኣሎ ተሐጉስና ግን ሱቕ ንብል ኣለና ጎደሎታት ኣሎ እንቱ ውሕድ መዳይብ ግን ሓላፊነቱ ይዋጽእ ኣሎ ስለዚህ ንመዳይብ ሓንቲ ግዜ ሞቅ ዝበለ ሞራል ተትብለ ይደስለን እዚ ሓንቲ ፀገመላታ ህዝብ እውን ማለት እዩ ህዝብ ጀሚሮም ኣለው ምናልባት ብጣዕሚ ከመስግኖም ይደሊ ማምስ ፎርማምስና ማሕበር ልምዓት ትግራይ ቴሌቪዥን ትግራይ እኳ ኩሉ ግዜ ኣብ ጎኖም እዮም ብሓባር እዮም ዝሰርሑ ዘለው መርኣያ ኢኹም ማምስ ፎርማምስና ማሕበር ልምዓት ትግራይ እዚ ናይ ሃገር ጉዳይ እዩ ናይ ብሄር ጉዳይ እዩ ኢልኩም ጆይን ምግባርኩም ትርፍ ስለ ዘለኩም ኣይኮነን ትኻሊ ክትሰርሕዎ ዝሓሰብኩምዎ ስራሕ ገዲፍኩም ኣብዚኣ ክንሕግዝ ኣለና ኢልኩም ክንዱ ዝኣክል ምውሳንኩም ኣነ መርኣያ ኢኹም ብሓቂ ብጣዕሚ ደስ ኢሉኒ ይሕግዙና ኣለዎ ስለ ዝበለኒ ማለት እዩ ከም ቢሮ ጉዳይ መናእሰይ ኣብቲ መጀመርያ ከባቢ ክንሕግዞም ሞክርና ድሕሪኡ ግን እቲ ፋይናንስ ስለ ዝደረቐ ፀጥ ኢልና ግን ብጣዕሚ ይስምዐና ህዚ ግን ጀሚሮም ኣለው ጽቡቕ መርኣያ እዩ እዚ ጉዳይ እዚ ናይ ሓደ ትካል ጉዳይ ኣይኮነን ናይ ኩላህና ሓላፍነት ናይ ኩላህና ጉዳይ እዩ ብዝብል ንስኹም እውን ንሓንቲ ዓመት ሙሉእ ኣድላይ ዘበለ ድጋፍ ንምግባር መዳርክቲ ኣካላት ኮይንኩም ምስኦም ምውጋንኩም ምሕጋዝኩም ከመስግን ይደሊ ንስኹም እውን ተተመስግኑለይ ደስ ይብለኒ ንማምስ ፎርማምስና ማሕበር ልምዓት ትግራይ ባይዞይ እዞም ትካላት እዚኦም ብጣዕሚ ንኮርዐሎም ትካላት እዮም ሕዚ እውን ኣብ ዝማእ መንእሰይ ፈጠራን ምህዞን መፅኦም እዚኣ ምሕጋዞም ዓብዪ ነገር እዩ እዚ ድሕሪት ክምለስ ኣይኽእልን ማለት እዩ ድሕሪ ሕዚ ካልኦት ትካላት እውን ኣለኹም ካልኦት ገበርቲ ሰናይ ትካላት ኣለኹም ከም መንግስቲ እውን ሳይንስን ቴክኖሎጂ ቅድሚያ ዝወሃቦ እዩ ቢሮ ጉዳይ መናእሰይ ኣሎ ስራሕ ዕድል ፈጠራ ቢሮ ኣሎ ቢሮ ኢንዳስትሪ ኣሎ ኢንቨስትመንት ቢሮ ኣሎ ናይ መሬት ምምሕዳር ኣሎ እዚኦም ኩሎም መዳርክቲ ኣካላት እዮም ፋይናንስ ትካላት እውን ብዘይ ፋይናንስ ስለ ዘይስራሕ ክንሕግዞ ኣለና ኢልኩም ፈጠራ ንዘለዎ ሰብ ኮላተራል እናሓቲትካ ለውጢ ክመጽእ ይኽእል ሕዚ ኣብዚኣ ኣሸኒፎም ዝወፁ መንእሰይ ብጣዕሚ ይሽገሩ ኣሎ ናባይ ይመላለሱ እዮም ብሓደ ገጽ መስርሒ ቦታ ይወሃቦም ቀልጢፉ ስለዚ ኢንቨስትመንትና ስራሕ ዕድል ፈጠራ ናይ መሬት ምምሕዳር ተዋዲድካ መስራሕ የለን ማለት እዩ መዋፅዓይ ምዃኑ ኣብቲ ዕዳጋ እናተረጋገፀ እናተፈለጠ ሰርቲፊኬት እናተዋሃቦ እናሃለስ ቦታ ተዳልዮ ይጸንሕ ቀጽሉ ልቃሕ ይረክብን ሰሪሑ ክምልስ ምዃኑ እናተረጋገፀ እንታይ ይሕተት እሱ ሓሳብ ጥራሕ እዩ ዘለዎ ተሓሳብ ኣረጋጊፁ እዩ ዘስርሕ ምዃኑ ኣብ ዕዳጋ ዘሎ ምዃኑ ግን ገዛ ወይ ከዓ መኪና ዓበይቲ ኮላተራል ንሓትት ማለት እዩ ፋይናንስ ትካላት እንተሃልይኹም ኣብዚኣ እውን እንታይ ኢና ክንገብሮ ዘለና ዘጠራጥር ኣይኮነን ትፈጠራ ሒዞሞ መፅኦም ዘለዎ ፈጠራ ኣብ ዕዳጋ ወፅኡ ናብ ምህርቲ ተቐይሩ መዋፅዓይ ምዃኑ ዘጠራጥር ነገር የብሉ
عند حزة يتراتر كوينو تو أيديا بعلو كولاترال كوينو وي كم متحجة وي وحش كوينو لقى حزة يروح بلو مكنياس انتاي أبزي أول من البات عمي كم بيرو قداي منا أسي نعمل جس زغرة منا يحساب نيرو نايمنا أسي فندق هلا اللوبو كولاترال زي حتت تمشوا من نار آخا صراحة وصيتهم من نار آخا لقحته بلو عدل كفتر اللو إلنا أقربنا ينيرنا تمنجستجين فندق خدمت أفضل ساعات زيا أغمس اللي زي بلو دوب بلو والله مالك انتو حدقن ناي عقارن لقحين مايكرو فاينانس زلهم تو بانك كوا كم عقمنا اللي على خوني خيلي السوق إن إحنا بعلتنا نقول نص لازم خوني خمسة زبالة فترة زلهم من إسي أبزي أتودع ديرهم تشلمهم يطفون عيوم زلهم وفترة راح يطرف له هبتنا كوي يطفي زلهم جنزب سرق سب جنزب حدود يطفي سب تزخون كل ذي أكل كرش حدود تفي ما تبها لنا فترة راح يطفي كوي يطفي نازله يسددون يزلوا حسب هالو عدد غير حسب حدود يطفي له سلازم انت عينا خنقبرو زلنا نزوم من عسيز يوم حيزوم مزلو حساب تو ايديا عدد اللوت مخانو خش عز الرقاقتنا نزيوم زخونا فاينانس سرعات كهلنا له عقار لقحين مايكرو فاينانس تزلخمو نبزيا حساب قبرو خمسة زبالة موازع اي مخانو زرقاقتكم ونقر من معينة وحيس ويكعا كولاترال كي حتتكم تبيزنس ان رأخم بيزنس بلان ان رأخم تلقوا حلو مسرحون كهلنا يزلو بانك تاتوين من البات أبزيا يريكم اللي هو قاليهم أزي عزل لكم مسرح نعتاتهم زدق فقرنا كن دقفهم يزق بأنا كم من قستون ناي من قست أكلاتون سلزل لهم أنا ترح سلزل يكون بيرو كيلومتر يزل لهم قالوا أتل لهم هم سلزي تعينا خن قورو زلنا زبل أفتو صراح دل فترة سترينج كوميتيون حسابات قريب نزيو أمزو خوون مسرح زرقحنا تولو اندياو كنيش عم يزلن عدد زغير حساب زلو سبن كمس يخلو تشامينا قلتفنا مهر تغيرنا تودادر تخن كون لكونيتات كمص يخيل بعض الزمصن نطفانا ندقسنا انت خوينو قلو طي مصن مدايبون فرخر ايدلي تسعرو تعري ابزي ابص يحلو اكل ابزي ابص يحلو نابلت افيرو اخر ايدلي نحنا ون ندللنا وزي انت خوينو منقست بينو وي مدايب بينو وي تلفزيون تقراي بينو وي ما مسمع فورمامس بينو الصرح والصراحه يكون كله كان بهر كنحسبو زلنا تو ايديا هافتناي بهريو ناي حدا والكسب ناي توزا حسب ناي فتراي راح يكون تنزبل حزنا خنكودو يزلنا زي اخن حجزو يزلنا نالبات كانوا وحلكم لو معلتي خوادا درون تمزغيبهم تسلفهم زلو من يسيلو دايانو خوينوم كاغلغلو من البات ابي حلافنتي اذناي مداي بوددر فتحاوي خوينو تزيقصلو نيشتي شمون حنت غزي انت تكفو تحرتنا من ملاس حلا انت صقمون يفطر سلازخونه دايانو زلخمون بحلافنت مهزو حزكم تمصيكم زلخم من يسيون بحلافنت بهراوي حلافنت زلكم مخانكم نافلتكم بسنه مغبار توددر نافتو شلمات كتوبقعو افتو شلماتون كمزيا تحقشنا خنراخب تاسفانا غبركو نايلوم معلتي سالساي زور ناي مدايب ناي مهزون فطران وددر بعلي تخفيتولو نقعد اسبلكم سناي وددر يغبرلنا الشي غنيلنا حلافي بيرو قداي من اسي ايتي حيجس سواغادس دمغ لبل مورال بمقصال سلا مدايب حصير مبرهي كهبنا وانا سراح مكايدي مختل زخونه رومها تسفاي لما مدرخ عدم لي الشيء كما يحضركم ناي سالسايزور ناي مدايب وددر مهزون فطران مخفت برنامج قدمات كنكم سلترغبكم بطعمي يغنيلنا كبرت يابلنا بمقصال حصر زبله بزعبا ساكسس ميديا نيتورك وددر مهزون فطران مدايب زكاي تكال حلف غعزو تايمسل امسرارتو تايمسل زغطمو تصابوتات محنقوتات كماي كم سغروم زمزغوم عاوتاتن حصر بزل ملكعو غلصا خغبريه نتعغستكم يقنيلي سوقاتيلا ساكسس ميديا نيتورك
እዚ ፕሮግራም እዚ ሓሲቡ ኣመንጭዩ ናብ ተግባር ክወርድ ከሎ መጀመርታ እቲ ሓሳብ እዩ ተዋሊዱ ትግራይ ከምዚ ዓይነት ናይ ምህዞን ፈጠራን መናእሰይ ኣብ ውሽጦም ዘሎ ፖቴንሻል ኣብ ውሽጦም ዘሎ ዓቕሚ ኣውፂኦም ማሕበረሰቦም ንባዕሎም ክቕይሩ እንተኽኢሎም እዩ ሓደ መወፃፅኦ ካብቲ ኣቲናዮ ዘለና ፀገም ብዝብል ሰብ ራእይ ዝኾኑ መናእሰይ ሓሳብ ዘመንጨው መናእሰይ ተሰብሲቦም ዘመንጨውዎ ትካል እዩ ሰው ከም ትካል ኮይኑ እግር ተኺሉ ክምስረት ከሎ ድሕሪ ውዕል ፕሪቶርያ ዓርሱ ኺሉ ከም ውልቀ ትካል ክጣየሽ ክኢሉ እዩ ማለት እዩ ሰው ክጣየሽ ከሎ ዝትካል እዚ ዋና ዓላምኡ ኣብ ክልተ ዓውድታት ትኹረት ገይሩ ዝሰርሕ ትካል እዩ እዞም ክልተ ዓውድታት እቲ ሓደ ክፍሊ ስልጠና እዩ ክፍሊ ስልጠና ክበሃል ከሎ መናእሰይ ሰብ ሓሳብ ናይ ብቕዓት ክፍተት ከይህልዎም ዝተፈላለየ ዓይነት ናይ መለዓዓሊ ናይ መነቓቕሒ ናይ ህይወት ክህሎት ናይ ፐርሰናል ዴቨሎፕመንት ስልጠና ረኺቦም ዓርሶም ካፓሲቴት ገይሮም ዓርሶም ኣዕብዮም ኣብ ውሽጦም ዘሎ ዓቕሚ ኣውፂኦም ንባዕሎም ንማሕበረሰብ ክጠቕሙ ምእንቲ ክሕግዞም ዓቕሞም ከዕብየሎም ዝኽእል ስልጠና ዝህብ ሓደ ዓውዲ ዘርፍ እዩ እቱ ሓደ ክንፊ ናይ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ብኻልኣይ ደረጃ እዚ ዝፈጠርዎ ዓቕሚ ተወዳዲሮም ብውድድር መልክዕ ሓሳቦም ተገዚኡ ፍረፍርዩ ናብ ተግባር ክሰግር ናብ ተግባር ሰጊሩ ንማሕበረሰብ ክጠቅም ኢሉ እውን ናብ ኢንዳስትሪ ክሰግር ዝገብር እዚ ለማዓንቲ ብፍሉይ ኣኪቡና ዘሎ ውድድር መዳይብ ምህዞን ፈጠራን ይኸውን ኣሎ ማለት እዩ ስለዚ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ብዋናነት ኣብዞም ክልተ ዓበይቲ ዓውደ ዘርፍታት ትኹረት ገይሩ ዝሰርሕ ዓብይ ትካል ራእይ ዘለዎ ዓብይ ትካል እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ እዚ ክኸውን ከሎ ማሕበረሰብ ኣብ ማሕበረሰብ ዘለዉ ኢኮኖምያዊ ፖለቲካዊ ቁጠባዊ ፀገማት ብተፈላለየ መልክዑ ክፍትሑ እንተኮይኖም ኣብቲ ማሕበረሰብ ዘሎ ብፍላይ ኣብቲ መንእሰይ ወለዶ ዘሎ ውሽጣዊ ዓቕሚ ወፂኡ ተሓጊዙ ተደጊፉ ሓድሽ ማሕበረሰባዊ ፀገም ፈትሓይ ዝኾነ ሓሳብ ንኸማዕብል ንኸመንጪ ድጋፍ ዝገብር ድጋፍ ገይሩ ዘሰጋግር ኣሰጋጊሩ ፋይናንሻል ዓቕሚ ንክፈጥሩ ምስ ፋይናንሻል ዓቕሚ ዘለዎም ትካላት መንግስታዊ ኣካላት ገበርቲ ሰናይ ትካላት ኣተሓሒዙ ሓሳባት ናብ ተግባር ክሸርፉ ናብ ኢንዱስትሪ ክሸርፉ ካብኡ ኣቢሎም ንማሕበረሰብ ተሪፎም ንሃገር ካብ ሃገር ሓሊፎም ዓለም ለኸ ኢምፓክት ተፅዕኖ ክፈጥር ዝኽእል ምህዞ ንክፈጥሩ ብሪጅ ወይ ከዓ መሰጋገሪ ክኸውን ዝተጣየሸ ትካል እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ ሰው እዚ ክንብል ከለና ዕላማ ኣለዎ ካብቶም ሴት ገይሩ ነፂሩ ዘቐመጦም ዕላማ ትካል ሳክሰስ ሚድያ ኔትወርክ ብዋናነት መሃዝቲ ምብርትታዕ እዩ ተፈላለዩ መናእሰያትና ዝተፈላለዩ ዓቕምን ሓሳብን ሒዞም በብገዝኡ ኮፍ ክብሉ ይኽእሉ እዮም በብኸባቢኡ ተበቲኖም ክኾኑ ይኽእሉ እዮም ኣብ ውሽጦም ዘሎ ሓሳብ ኣብ ውሽጦም ዘሎ ምህዞ ኤክስፖዝ ገይሮም ኣውፂኦም ስታንዳርዳይዝ ንክግበር ከዓ ሰብ ሞያ ፕሮፌሽናልስ ዝኾን ደያኑ ብምምዳብ ጋይድ እንዳተገብሩ ሼፕ እንዳተገብሩ ሓሳቦም ስታንዳርዳይዝ ክኸውን ካብኡ ኣቢሉ ከዓ ካብ ውሽጦም ወፂኡ ንማሕበረሰብ ንክጠቅም ምእንቲ ጀስት ሓደ ካብቲ ዓብዪ ዕማም ናይ ሳክሰስ ሚድያ ኔትወርክ እዩ ዝኸውን ዘሎ ስለዚ ብዋናነት መሃዝቲ ምብርትታዕን ምሕጋዝን እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ ካብኡ ቀፂሉ ብሉፅ ዝኾነ ሓሳብ ምልላእ እዩ ዙር ካብ ዙር ንኣብነት ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዙር በፂሕና ኣለና ሎም ዓመት ኣብ ውሽጢ ዝሓለፉ 3 ዓመታት ዝተፈላለዩ መሃዝቲ ዕድል ረኺቦም መድረኽ ረኺቦም ክወዳደሩ ኣብ መወዳእታ ከዓ ዝሐሸ ሓሳብ ማሕበረሰብ ክጠቅም ዝኽእል ሓሳብ ንሃገር ንክልል ክጠቅም ዝኽእል ሓሳብ ተለልዩ ብሰብ ሞያ ተነፂሩ ዝተባብዐሉ ዝሕገዘሉ ዝሽለመሉ ካብኡ ሰጊሩ እውን
ናብ ተግባር ናብ ጭቡጥ ተግባራዊ ስራሕ ዝሰግረሉ መንገዲ ምምችቻው ይዝኸውን ዘሎ ኢሉ ጥቅልል ቢልና ክንሪኦ ከለና እዚ ከምዚ ዓይነት ምህዞን ፈጠራን ምድጋፍ ሃገራዊ ልምዓት ወይ ከዓ ክልልን ሃገርን ብቴክኖሎጂ بعقم إيكونومي نخعبي عزوز ترى يتشاوت اللو مالتي نزي موجس اللو دحربايتها علما ودحربايتها هجراو ويكا كل لو دحربايتها مرأي كاليو لمن تاي مهزوق ساو كندو فاندامنتال كوينو لمن تاي مهزوق هم حدا وسان موات أو نايتقتي من نازل لص أجميلان نزلنا عالم تغيرت بمهزويا حلف تاريخ عالمنا جلوبال يصفح بينا مرأي كاليو كاب invention of fire كابز primitive society جميرنا خصاب زحزي زبنا AI كنرأ كلنا زتفلالي مهزوتاتيو دايناميك بزخونة ملكو عالم كيروا تمساسال تاريخ زلنا ناب تقرأنا وإثيوبيا أحمد متسكلنا وين أبت أنتي ولدنا مهزتيوم نيرم درجات وداداري مس عالم توداداري كبلنا زخ المهزونير ناي قليل يكون النيابة على الناس نصحف مهزنا حزبينا قليل يكون النيابة على كالندر زلنا حزبينا انتوان صراحة ناخذ يوم كلنا سفيح مهزون فترة زعرفهم يوم حاولت تخصم مرأي كاليو قداماتنا مرأي كاليو سفيح مهزون فترة حلف محبر سبنا 10 زعرفهم يوم بقولك حزلنا يبرك جنوز جلس أيكونن أفتمهزو زنبرنا عميق potential بقولك تحجزوا تدقي فصل زي كده جوعزنا عند حريت ناتو قوة تخمت سكيليو مس عالم كانوا ودادر أبزين خلال درجاون ندحريت تقوتيتنا نركب مالتيو سلازي نايبا عنا حلف تاريخ وين كلنا عالم بس حتى زلا خناتات كلنا مهزون فتران ترجمون وصانتون قوليه يرأينا مالتي كابز بمقتصال تكال success media network قدمي لها خمس قالت كوا فلي بتخرج كل التزرف عودتات بفولي كسرح كله مجمرتا سب مهزوم برتتا مدقافن مسجارن كنبل كلنا مجمرتا أوشت أمزل عقمي كلاليو محجازيو كانت صورة محجازيو inspiration مفتاريو أوشت انتهى له زمنا أسيزيو كم يجيرم دقيو صوا كم يجيرم أوشت أمزل عقمي محبرسه كم زبلي حدا إمام حدا وانا زرفي زولكم النزي زي بوانا النت استوجسنا له على ما خوينو سفح بزول ملكعو عبي incubation center كنكفت كم success media network رأي لنا حدا عبي center of excellence خونه كللاوي مهزوم فترات زبراتات علو حسابات زمن تقولو حسابات كاب حساب النت زليلهم prototype زمعبللو كاو حالفو ترجم بزلوا ودرجة نمحبر سبن نكللن كم يلو دمان عالم بزتك ملكعو فابريكيت نخجبرو زخ المجاج حسن ترك لونا تحدى برايور تارجت نازيز خون زلوا لمن تاي حساب نبرتات أخن بكلنا مهزو فترة نبرتات أخن بكلنا حدا ساينتفيك بزخونة ملكعو استعايشة تكال هالينا سب حساب أتيوم حسابهم ناو تكبر كساب زسقرو مدقاف كونتينيوس وخونه دقف زروخ بولو مأكل مفتار مالتي سلازي ساكسس نوح رأي سنيقو بزي درجة زي عبية تكالات حسرتيو حدا عبية چقرنا خم محبرسل زبن تشاقار زخونه تكال كن مسرت كن كلنينا حدا أكال نايزي ساكسس ميديا نيتورك زحاسبو زلو عبية ناي حسابن ناي فتران سنتر زخونه سنتر اوف اكسلنس مسريتكا منا سياتنا كاب غيزاو تسفا مقراص كاب غيزاو سدت كاب زلو انكليل وصيوم اوشطوم زلو عقمي شيب تغيرو ناب تغبار كسغر تكالكلنيو
ኣብዚ ትካል ሰብ ሞያ ክህልው እኒኦ ኤክስፕሎይት ገይሮም ሰፖርት ገይሮም ክሳብ ግራጁዌሽን ሌቨል ሓጊዞም ኣብ ደረጃ ዘብቅዑ ሰብ ሞያን ትካልን ክህልወና እኒአዎ እዚ ክፍተት እዚ ንምሽፋን እዩ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ሓደ ካብቲ ዝተጣየሸሉ ዓላማ ማለት እዩ ካብኡ እቲ ካልኣይ ዓውዲ እዩ ውድድር መዳይብ እዩ ሰብ ሓሳብ ሰብ ምህዞ ፈቐዱ ኣብ ዝተፈላለየ ከባቢ ኮይኖም ሓሳቦም ናብዚ መድረኽ እዚ ብምምፃእ ተወዳዲሮም ሓሳቦም ዘሸንፈሉ ኩነታት ዕድል ኣይነበረን እቲ ሓደ ዝፈጠርናዮ ሳክሰስ ከም ትካል ዝፈጠሮ እዚ ዕድል እዚ ምምቻው እዩ እዚ ኤክስፖዠር እዚ መሃብ እዩ በብገዝኡ ተበቲኖም ዘለዉ ሰብ መናእሰይ ሓሳብ ዝሓዙ ፈጠራ ዝሓዙ እዚ ዕድል ዝመድረኽ እዚ ኣዘጋጂና ሓሳቦም ሒዞም መፅኦም ኮንቲኒየስሊ ግዚኡ ብዝጠልቦ መልክዑ ሳይንቲፊክ ብዝኾነ መልክዑ እንዳተሓገዙ መጨረሹ ፍረ ዘለዎ ነገር ማሕበረሰብ ከበርክት ምግባር ይኸውን እዚ እቲ ውድድር ምህዞን ፈጠራን መዳይብ እንብሎ ብዋናነት እዚ እዩ ሰብ ሓሳብ ናብ ኢንተርፕረነርሺፕ ምስግጋር ማለት እዩ ካብ ሓሳብ ሰጊሩ ናብ ጭቡጥ ስራሕ ፈጣራይ ዝኾነ ሃዋህው ኣትሞስፌር ክሰግሩ ምግባር ይኸውን ኣሎ ማለት እዩ ካብኡ ብምቕፃል እዚ ዓብይ ዓላማ ሰኒቑ ከም ትካል ተጣይሹ ክብገስ ከሎ ነገራት ኣብ ትግራይ ኢና ዘለና ስፍሕ ኢልና ኣብ ኢትዮጵያ ኢና ዘለና ኣብ ሳልሳይ ዓለም ኣልጋ ባልጋ ወይ ከዓ ምቹው ሃዋህው ሃልዩ ኣይኮነን ሓሳብ ተጠንሲሱ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ክመፅእ ከሎ ካብ ጅምሩ ብዙሕ እንቅፋት እዩ ነይሩ ትዋና ኩልና ብቐሊሉ ንርዶ እቲ ፋይናንሻዊ ኢኮኖሚያዊ እንቅፋት እንብሎ እዩ ኢኮኖሚያዊ እንቅፋት ክንብል ከለና ብዋናነት ኢኮኖሚክ ቻሌንጅ እዩ ነዚ ስራሕ እዚ ነዚ ዓብይ ተቋም ምህናፅ ስራሕ እዚ ከበግስ ዝኽእል ፋይናንሻዊ ዓቕሚ የለን ብተወሳኺ እቲ ሪሶርስ ኣሎኬት ምግባር ባዕሉ ካልእ ዓርሱ ዝኸኣለ ችግር እዩ እታ ዝርከባ ሃፍተ ገነት እውን ፕራዮሪታይዝ ጌርካ ኣብዚ ቦታ እዚ ቀዳምነት ክስራዕ ዝኽእል ነጥቢ እዩ ዝብል ትኩረት ሂብካ ኣብዚ ኣሎኬት ምግባር እውን ካልእ ዓርሱ ዝኸኣለ ሪሶርስ ኣሎኬሽን ችግር እዩ ዝኸውን ዘሎ ስለዚ እዚኦም ከበድቲ ናይ ኢኮኖሚያዊ ቻሌንጅታት ካብ ጅምሩ ዝገጠምዎ እዩ ነዚ ትካል እዚ ካብኡ ስግር ኢልና ክንሪኦ ከለና ፖለቲካዊ ማሕንቆታት እዩ ዘለናዮ ፖለቲካዊ ሃዋህው ኢትስ ኦብቪየስ ንማንም ግልፂ እዩ ኣብ ኣዝዩ ተኣፋፊ ብጣዕሚ ዘይተረጋግዐ ፖለቲካል ኩነታት ኢና ዘለና ኣይ ሰላም ኣይ ኩናት ኣብዚ ሲቹዌሽን እዚ ኮይና ኢና ፈጠራን ምህዞን ነበረታትዕ ንብል ዘለና ሕና ምክንያቱ ካብዚ ሲቹዌሽን እዚ ዝኦንሊ ክንወፀሉ ንኽእል መንገዲ ምህዞን ፈጠራን ስለ ዝኾነ እዩ ኣብቲ ብጣዕሚ ዝተፀገመ ኮንዲሽን ኮይና እውን ናመሃዝና ናፈጠርና ዘለው ፀገማት ማሕበረሰብና ምፍታሕ ዘይንኽእል ተኮይና ካብቲ ዘለናዮ ብጣዕሚ ዝሓመቐ ናብ ብጣዕሚ ዝኸፍአ ምውራድና ዘይቀርስ ዝኸውን ማለት እዩ ካብኡ ስግር ኢልና ሳክሰስ ሚድያ ኔትወርክ ከም ትካል ኣብ ምጥያሽ ነበረ ማሕበራዊ ፀገማት ምምሕዳራዊ ፀገማት እውን ከምዚ ዓይነት ማዕቀፍ ሓቂፉ ከይድ ዝኽእል መንግስታዊ ፖሊሲ ሕፅረት ከም ሓደ ምምሕዳራዊ ፀገም እዩ ብልሙድ እንፈልጦ ኦረዲ ቢሮክራቲክ ዝኾነ ካልቸር ኣለና ሓደ ሓሳብ መፅኡ ብቐጥታ ተቐቢልና ኣዳሚፅና ተረዲእና እንኽእሎ ዓቕሚ ኦፕቲሚስቲካሊ ምድጋፍ ዝተለመደ ነገር ኣይኮነን እቲ ቢሮክራቲክ ፀገም እንብሎ ሓደ እዚ ቀልጢፎም መንግስታዊ ቤት ፅሕፈታት ቢሮታት እዚ ሓሳብ እዚ ናትና እዩ ሰንስ ኦፍ ኦውነርሺፕ ተሰሚዕዎም ፍጥነት ብዘለዎ መንገዲ ነዚ ሓሳብ እዚ ኣብ ምድጋፍ ዓብይ እንቅፋት ይገጢሙና ሰው እዚኦም ዝኣኽሉ ከበድቲ ማሕበራዊ ኢኮኖሚያውን ፋይናንሻውን ፀገማት ሰጊሩ እዩ ሳልሳይ ዓመት መበል ሳልሳይ ዓመት ንሳልሳይ ዙር ናብ ውድድር መድረኽ በቂዑ ዘሎ እዚኦም ተሓልፉ ጥቕልል ቢለ ናብ ዲቴይል ከይኣተኹ ጥቕልል ብዝበለ መልክዑ እዞም ቻሌንጅስ እዚኦም ሰጊርና ክንሰግር ስለዘለና ከስግሩ ዝኽእሉ ሓሳብና ዝኣመኑ ትካላት እውን ስለዝነበሩ
እግረ መንገዲ ከመስግኖም ትግራይ ቴሌቪዥን ጸኒሖም እንዳሰዓቡ ብውልቀ ይኹን ከም ትካል ማምስ እና ማሕበር ልምዓት ትግራይ እውን መጽዮም ኣለዉ እቲ ዝሓለፈ ጸገማት ናትና ችግር እውን ዝፈትሕ እዩ ሓቢርና ጸገም እዚ ክንጋፈጦ ኣለና ብዝብል ኣብ ጎኒ ዝትካል እዚ ኮይኖም ዝትካል እዚ ከሳኽዖም ሓሲቦም ዘሎ ራእይ ንምዕዋት ዝኸድዎ ርሕቀት ከይመስገንካ ክሕለፍ ኣይኽእልን ማለት እዩ ሶም እዞም ዝተገለጹ ዝተፈላለዩ ዕንቅፋታት ዝተመዝገቡ ዓበይቲ ዓወታት እውን ኣለዉ ካብ ዝጅምር ሳክሰስ ሚድያ ኔትወርክ ካብ ቀዳማይ ዓመት ጀሚሩ በቲ ሳክሰስ ዝዓለመሉ ደረጃ ዋላ ይኹን ግን ሲግኒፊካንት ዝኾነ ዓወት ኣመዝጊቡ እዩ ኣብዚ ኣብ ከባቢና ኣብ ክልልና ብቻ ዘይኮነ ካብ ክልል ሰጊሩ ብሃገር ደረጃ ዓብይ ፖዚቲቭ ኢምፓክት ክፈጥር ዝኽኣለ መናእሰያት ናደጋፍን ተረኺቦም ሓሳብ ከም ዘለዎም ፈጠርቲ ከም ዝኾኑ እዚኣቶም ፈጠርዎ ሓሳብ ካብ ከባቢ ሓሊፉ ንሃገር ካብ ሃገር ሓሊፉ ብዓለም ደረጃ እውን ዓብይ ተጽዕኖን ዓብይ ረብሓን ክፈጥር ዝኽእል ሓሳብ ዝሓዙ ዝውንኑ መናእሰይ ከም ዘለውና ብግልፂ ዘመላኽት ውፅኢት እዩ ሕሉፍ ውፅኢት 3 ዓመት ናይ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ክረአ ከሎ ንኣብነት ኣብ ቀዳማይ ዓመት ክንርኢ ከለና በብዓመቱ ብሉፅ ሓሳብን ምህዞን ዘለዎም 10 ተወዳደርቲ ኢና እንመርጽ ነዚኦም ኢምፓወር ንገብር ነዚኦም ኣብቂዕና ናይ ምትእስሳር ስራሕቲ እዩ ሰርሕ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ካብቶም ዓመት ሙሉ ዝወዳደሩ ተወዳደርቲ 10 ፈልዩ የብቅዕ ይሽልም እሞ ነዚኦም ክሕግዝዎም ዝኽእሉ ሰብ ውልቀ ሃፍቲ ክሕግዝዎም ዝኽእሉ ኢንተርናሽናል ወይ ከዓ ገበርቲ ሰናይ ትካላት ክሕግዝዎም ዝኽእል መንግስታዊ ኣካል መሬት መስርሕ ቦታ ብምዝግጃይ ክኸውን ይኽእል ስታርትኣፕ ካፒታል ብምሃብ ክኸውን ይኽእል ምዞም ክሕግዝዎም ዝኽእሉ ኣካላት ሊንኬጅ ኢና ንፈጥረሎም ንሕና ስለዚ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ኣወዳዲሩ ምፍናው ኣይኮነን ዋና ታርጌቱ ዓመት ሙሉ ዙር ኣብ ርእሲ ዙር እንዳወዳደሮም ይጸንሕ እሞ ሒዞሞ ዘለዎ ሓሳብ ናብ ጭቡጥ ተግባር ምእንቲ ክሰርፍ ከተኣሳሲሮም ክሕግዝዎም ዝኽእሉ ኣካላት ናይ ምትእስሳር ማንዴት እውን ኢና ሒዝና ንኸይድ ሰው ካብቶም ዝተመዝገቡ ዕዝዝ ዝበሉ ስራሕቲ ወይ ከዓ ዓወታት ንምውሳድ ብሃገር ደረጃ ከም ዝበልኩኹም ኣብ ቀዳማይ ዓመት ውድድር ካብቶም ዝነበሩ 10 ብሉፃት ተወዳደርቲ ብሃገር ለኸ 480 ተወዳደርቲ ኣብ ዝተረኸቡሉ ስራና ክህሎት ሚኒስተር ኣብ ዘዘጋጅዮ ናይ ፈጠራን ምህዞን ውድድር ብቐጥታ ካብ መድረኽ መዳይብ ዝሓለፉ መናእሰይ ኣብቲ ዕድል ከይዶም ሓሳቦም ክሸጡ ሓሳቦም ከካፍሉ ምህዞኦም ከካፍሉ ዕድል ካብ ምምችቻው ጀሚሩ ኣብኡ ተወዳዲሮም ካብ ቀዳማይ ክሳብ 50 ዘሎ ደረጃ ሒዞም ክወፁ እውን ክኢሎም እዮም ብሃገር ደረጃ ካብ ቀዳማይ ክሳብ 50 ዝሓዝዎ ካብ መዳይብ ዝሓለፉ ተወዳደርቲ ቶም 10 ብሉፃት ናይ ቀዳማይ ዓመት ተወዳደርትና ይኾኑ ኣለዉ ሰው ኣብ ቀዳማይ ዓመትና ካብ ክልል ሓሊፍና ብሃገር ኣዝዩ ኣንጸባራቒ ዓወት ከመዝግብ ክኢሉ እዩ በታ ዝተገብረት ንእሽተን ደገፍ እዚ ዝኣክል ዓወት ምዝጋብ እንተኽኢሉ ኩሉ ይግበአኒ ባህሊ ናተ እዩ ዝ ፕሮግራም እዚ ዝ መደብ እዚ መንግስታዊ ኣካል ይኹን ውልቀ ሰብ ሃፍቲ ይኹን ናተ እዩ ክልውጠኒ እውን ይኽእል እዩ ዝብል ኣመለኻኽታ እናዓበይ ምዝኸይድ ክፈጥሮ ዝኽእል ትርጉም ዓለም ለኻዊ ክኸውን ማለት እዩ ካብኡ ብምቕጻል ያው እቲ ሳክሰስ ሚድያ ኔትወርክ ነዞም ተወዳደርቲ ንምብርታዕ ዝኸዶ ዘሎ ርሕቀት እውን አንቶይ ገሊጾ እየ ሰፊሕ ኢኮኖሚያዊ ጸገም ሕጽረት ኣሎ ኮይኑ ግን ክበረታትዑ ስለ ዝግብኦም ካብ ዓመት ናብ ዓመት መጠን ዘበረታትዖም መጠን ቅርሺ እንዳወሰኸ እዚ ፕሮግራም እዚ ንቅድሚት ክደፍእ እዚ ፕሮግራም እዚ ሓደ ደረጃ ንቅድሚት ሓፍ ክብል ዝከኣለ ኩሉ እንዳገበረ መጽዩ ንኣብነት ኣብ ቀዳማይ ዓመት እንተሪእና ንብሉፃት 10 ተሸለምቲ 520,000 በብብርኮም ከሽልም ክኢሉ እዩ ኣብ ናይ መጀመርታ ዓመት ዘመን ውድድሩ ብኡልከ ኣብ ዝቕጽል ዓመት ዘሎ ምዕባለ እንተሪእናዮ መጠን ሽልማት ተሸለምቲ ተወዳደርቲ ናብ 810,000
حف كبلوك إليه أو كال أيزور زنبرة وددر بمقصال لمزون أو نجبره وددر التشلمات بو درجة عبيو ناب حدا نتوخل التميلين بر حف كبل تغير له أو زعمت زي قداماي ناي مدرخ سال سايزور مدب وددر مهزون فتران قداماي زوصت وداداري فرق مليون 500 شح تشلاميو ببركم بتقلالا نتوم بلوصات تشلمت ناي زعمت زي حدا نتوخل التميلين نمبرتاتعي بساكسس ميديا نتورك مس مداركتو تزغاجي يزخون زلو معناتي كاوزي أوز ديسبلاي مرأي يكاليو توم زنورو بلصات 10 أو قدامي عمد زنورنا بلصات تودادرتنا ويكا درجة خاو قدامي كساب 10 بلص حساب حيزوم أو شلمات زوقعو سمزرزر يزرئنا متن تشلمون متن تزرف تودادرلو زرفن بنصور تقميطو يركب زياتهم أو ناي قدامي زور زنبره مدرخ وددر فطران مهزون مدايب كاو قداماي كساب 10 يكونم بلጭ አዝወሰዱ መናእሰይ እዮም ዝኾኑ ዘለው ካው ኣብ ካልኣይ ዓመት ዓሚይ ዝነበረ መድረኽ ፕሮግራም ፈቲናኩም ግዴ ዓሚይ ዝነበረ መድረኽ ካልኣይ ዙር ናይ መዳይብ ናይ ምህዞን ውድድርን ፈጠራ ክንርኢ ከልና ከዓ أوزيون قليل زي بحال عبي عوت استمزجبل لينيرو كاو قدامايك ساو 10 بلوصات كاو زمرصنا يوم وي كا خاو شلمنا يوم سب حساب سب مهزو زخون مناسي أوزي سالساي درجة حيزو بهاجر درجة أوستجبره ناي IOM EDI ززجاجيو ناي حساب ناي فتران مهزو وددر كوانا سالساي درجة حيزو خيد زنبره بهاجر درجة قداماي درجة بمحز 5000 $US تشلم خون كيليو أيتا جبرهانس كحسن زبحال تودادارينا من سيت وداداريو زرعيلو إنسايت ون كبابينا بتفلالي أنجل تعزينا مفتحنا قمت كم زل الناس حبر حسابيو حزمتيو أيتا جبرهانس تودادارو الزرف صعد عصا نمحكم دخداخيو تتقيملو عصمي صعد عصا نيوتريشنال فاليو وسيخو زك انجران ولا ويكا دخدخه نمكلخال ناب ربحه زقيره منسيو عبي عوت بهاجر درجه امزغيبو بدرجه IOM EDI تزغاجي مدرخ هاجر لخه وددر قداماي درجه حيزو ود كيلي كاوب مقصال اتوم كاو قداماي كساب 10 وصيوم زنورنا عامي تودادرتناون بهاجر درجه بستغبره وددر تساتفت خوينوم كاب قداماي كساب 10 يبزلو درجه ايمين كاب قداماي كساب 10 يبزلو درجه حيزوم بمودهم حدهم $2,000 تشلمت خوينوم سلازي او وددر مهزوم فطران مدايب انتاي زاكل عقمي فطيروم كم زخدو كاوزي بقليل مرداي كاليو زنورم عقمي ساينتفيكالي بتوم زنور سبمويا كمي كم استدقفه كمي توداداراي كم زخونن كمي تعويت خمز مثلا كابزين لعلي قلصي ابنت كنوسد اي نخلن مالتيو سو بتوسخي بهاجر درجه اثيوبيا تامرت زول استزغاجي هاجراوي اكزيبيشن نيرو ابزي اكزيبيشن زي تساتفو بمدرخ وددر مدايب زحالفو تودادرتناون كلتيوم كاب قداماي كساب سالساي درجه حيزوم بمودهم حدهم 10,000 كاري ኣብ ዙርያ አዲስ አበባ መስርሕ ቦታ በፌደራል መንግስቲ ተመቻችዩሎም መስርሕ ቦታ ብቻ ዘይኮነ መበገሰ ካፒታል ኮነሙን 3 ሚሊዮን ሕድሕዶም ነዞም ተወዳደርቲ ፌደራል መንግስቲ አዋርድ ገይርዎም ሶ በዚ ዝተረኸበ ዓወታት زعجب يكون ساكسس ميديا نتورك توجسوا له على ما سفيح طلق بطعمي جن أفتقلوا جلسنا يو challenges وش تخوينون تسفى ذهب أنت أبارق عوتات ممزجا مجمرو حدا عبي حزنا يزلنا من قدي the right way حز وزل من قدي تخكلني من قديو مواصو تقرأ يلزامن
መዋጽኦ ትግራይ ምዃኑ እንዳመስከረ እንዳርአየ እዩ ዝርከብ ማለት እዩ እዚኦም ኣብ ካልኣይ ዓመት ወይ ከዓ ኣብ ካልኣይ ዙር ብሉጻት 10 ተሸለምቲ ዝነበሩ እዮም ብጎኒ እትሪእዎ ዘለኹም ዝተወዳደሩሉ ዘርፊ እዩ ወይ ከዓ ሒዞሞ ዝመፁ መፍትሒ ፀገም ማሕበረሰብ እዩ ንኣብነት ዓም ቀዳማይ ኮይኑ ዝተሸለመ ኣዳም ወለ ገብርኤል እንተሪእና ብፀሓይ ሓይሊ ዝሰርሕ ምድጃ ምሂዙ ዝመፀ ተወዳዳሪ እዩ ከምኡ እንዳበለ ሒዞሞ ዝመፁ ዘርፍን ዝረኸብዎ ደረጃን ብዝርዝር ተቐሚጡ ይርከብ ያው ቅድሚ ምዝዛመይ እዚኦም ውሱናት ዓወታት እዮም ኣብ ውሽጢ ዝሰፊሕ ናይ ግንዛቤ ሕፅረት ዘለዎ ኣካል ይሰፍሕ ከም መንግስቲ ከም ማሕበረሰብ እዚ ፕሮግራም እዚ ናተ እዩ ኢሉ ንምድጋፍ ዘሎ ድሩትነት ተስተገለጸ እዩ በዓል ዋና ክህልዎ ኣለዎ ብፍላይ ኣብዚ ስለ ዘለዉ ምሳና ብግልፂ እውን ክንዘራረብ ዝግበአና ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ሰብ ዋና ናይዚ ምህዞን ፈጠራን ውድድር እዮም እኹል ኣይኮነን ካብ ንጅምር ጀሚርና ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ካብ ጎኒ መዳይብ ተፈለ ይፈልጥን ዝውና ድጋፍ ግን ካብኡ ብላዕሊ እዩ ናትና ትፅዊቱን ካብኡ ብላዕሊ እዩ ምክንያቱ ድሩትነት ይገጥመና ኣሎ ንሕና ናይ ምህዞን ናይ ፈጠራን ስራሕ ምስ ሓለዋ ናይ ኣእምሮ ንብረት እዩ ዝተኣሳሰር ተወዳደርቲ ሓሳብ ሒዞም ናዋና መፅኦም ከይወዳደሩ ንቅድም ብሳይንስን ቴክኖሎጂን እዚ መደብ እዚ ናተይሉ ይውንኖ ድዩ ምሳኹም ዝኣሰሮ ኣግሪመንት ኣሎ ዶ ዝብል ቀዳማይ ፕራዮሪቲ ዘልዕልዎ ጥያቄ ኣሎ እዚ ጥያቄ እዚ ክምለስ ተኮይኑ ካፍቲ ዘለና ምትሕጋዝ ስግር ዝበለ ናብ ሓደ ደረጃ ሓፍ ክብል ንፅበ ከም ኣሳይመንት ኩልና እውን ተወሰድናዮ ኣብዚ በሪ ከፊቶም ኣትዮም ዘለው መዳርግቲ ኣካላት ብጣዕሚ ከመስግን ደሊ ብዙሓት ትካላት ሓቢርካ ንምስራሕ ቅሩብነት ድሌታት እንዳርአዩ ይኸዱ ኣለው እዚ ተሓጋጊዝካ ዓብይ ደረጃ ንምብፃሕቲ መድረኽ ውድድር መዳይ ምህዞን ፈጠራን ናይ ሓደ ኣካል ወይ ከዓ ናብ ሓደ ወገን ደርቢኻ ብጎኒ ኮንካ ትዕዘቦ ስራሕ ክኸውን ኣይኽእልን ኩልና እንኽእላ ኣበርክቶ እንተጌርና ኣብ ውሽጥና ብጣዕሚ ብዙሓት ሰብ ሓሳብ ብዙሓት ክምህዙ ዝኽእሉ ብዙሓት ዘለውና ብጣዕሚ ዝተኣሳሰሩ ተወሳሰቡ ፀገማት ክፈትሑ ዝኽእሉ መናእሰይ ውሽጥና ኣለው ሶ ነዚኦም ኤክስፖዝ ጌርና እቲ መድረኽ ኣመቻችና ዕድል ፈጢርና ፈታሕቲ ፀገም ንክኾኑ ግን ኩልና ብንኽእሎ ክንረባረብ ይግባእ ነበረን ፃንሒት በዚ ክውድእ የቐኒየለይ የቐኒየልና ምክትል ስራሕ መካየዲ መዳይብ ሮምሃ ብምቕፃል ምስ ዓበይቲ ትካላት መሓዛ ኮይኑ ዝሰርሕ ምዃኑ ዝፍለጥ መዳይብ ካብኣቶም እቲ ሓደ ድማ ትካል ገባሪ ሰናይ መመስ ፎርማምስ ወይ ድማ ንእቶታት ንእኖታት ከምቲ ዝፍለጥ ኣብ ደቂ ኣንስትዮ ኣትኪሩ ይሰርሕ ብክልተ እግረን ጠጠው ኢለን ሞያ ንኽውንና ዝገብር ትካል ስለ ዝኾነ ኣብ ናይ እንኳዕ ደሓነ መጻእኹም መልእኽቲ ክሕልፉልና እዮም ናብ መድረኽ ኣድሙለይ እንኳዕ ንምርኸበካና ኣታ ኣሸናፊ ፍሉይ ስራሕ ተፀዊዖም ስለ ዝኸዱ ኣነ ንዕኦም ወኪለ ንእሽተን መግለፂ ወይ ከዓ ሓሳብ ክህብ ወይ ከዓ ሓሳብ ንክህብ ብምዕዳእ ስለ ዝዓደምኩምኒ ብጣዕሚ የመስግን እነታት ማለት 1993 ዓመተ ምህረት ዝተመስረተት ትካል እያ ነዛ ትካል እዚኣ ዝመስረተት ከዓ ክብርቲ መምህር ትበርህ ወለ ገብርኤል እትበሃል ዝመስረተታ ትካል እያ ብዕድመ ደረጃ ክንሪኦ እንተለና ን25 ዓመታት ኣብ ዓበይቲ ስራሕትና ነጠፈት ፀንሐት ዓባይ ትካል ገባሪ ሰናይ እያ ዝመፅእ ዘሎ መጋቢት 29 መበል ربع ክፍለ ዘመን ናይ ስራሕ ጉዕዛኣ መሰረት ገይራ ዝደመቐ ክብረ በዓል ክትገብር እያ እንኳዕ ደስ በለኩም እንኳዕ ደስ በለና ትካል
محبر النوتات كمتي زجلت كوا أبا 4 عبيت نجارات إياتنا طف أتم 4 نجارات كعا نزي حزنا يزني هنا أجندة كم يوم زت أساسورو نشتن خجلت حدا النوتات بوميا سفيه زمناوي خدان بوميا سرعة نقدن مسسان هفتن بوميا استفلا ليو ناي مقبي سرحتن ندق أنستيو ناب قعت ناب زل على إيكونومياوي بقعت كلون تقبر تكاليا هاوزم 15 عامتات بتاع مسفحت زخونو سرحت بمسرح دق أنستيو إمباور كونا أم مقبر بتاع بزح زخونة سرحت محبريا نغصال خاء تتنا خيرا نمغصال قوام زخونة أتوتن ناي سرح فتران كله حدا عبي سنتر ناي سلطنا سنتر زلوا محبريا نغصال خاء تصفح أم دلاو زلا محبريا بخالاي درجة دك أنستيو إن استحلوا دك أنستيو خونا أم مسرح تركب نسران 15 عامتات والناس رح النهاية زي مجرشو ناب تعينا ما أخل من مسرات كتاعتو أم دلاو تركب مالت درجة زحلوه نحكمنا ما أخل أبتكالا كهلوا دك أنستيو تعينا أن حلو زجبر تكالو نم مسرات أب من دلاو زلا محبريا اتخالي محبر النوتات رأساخ إلى نمغاد نا فتراتات نمعباي دك أنستيو سلطنا ما أخل كم زلو خوينو توساخي ناي مترفي تكال رأساخ إلى مالت كاب لقست هاجرات ناتقبلكا ندك أنستيو مدقاف بقوة سلازي يخون رأساز غالت تكال كتخون منتان بمسرت أبا نا إثيوبيا charity ويكعا ناي تكال جوارسن ناي تكالات أب تحتيئن ناي نقد تكال ومفري تكال كهالس أي خلاين بزبل أواج مسرت جرا بهجنا زبل رأسو زخالة فاوريكا أبا مسرات أب عداقة متلاش بزي حلا مالتيو زيون دك أنستيو نتروش المأخل زجبرة ندتاتن هساناتن مأخل زجبرة فافا تكال نمسرات أيو زي إلى دك أنستيو أبزفت أراناي مدايب كم ينكسات فاز اللون زبلي خجل تدل مستعجن أنا متسار مالتيو دك أنستيو تجراي أو كله مستوى تبعتاي معرة ويلعليو أب إيكونومياوي أب تمزامرت نجارات فترة مفترض قدمان يبلن تراين تاير لين دقف يرلين دقف كم غير كالن كلمة كم زخدا أب أسران حمشتن عدمة ناين نوتات رينا هنا بتعم بزحات دك أنستيو سلطينن تمليسن فترة تمليسن ناي استفال عليه فترات فترة رينا هنا يخون بر كم زي زبالة مدرخ زي رخوات لازنبرا حزي كم زي ناي مدايف زبالة مدرخ بمركابن كساتفان فترة كما عبلان زخ الميدا تفاتر اللون سلازلو تكال مدايب ويكا ساكسس ميديا ون دك أنستيو زلوالو ندك أنستيو عدل فتر ما بيتا خماجاتي ولا نما بزا قاتا مزي كقلت إيدالي يغني اللي الشي دمغ البلا مورال أهتزقيها بالله